تو سار و سر قدرتی یک معاملہ ء، جنکیں چکی بی یا بچکیں چکی بی، اے قدرت ء یک حصہ ء، یک قانونے۔ بلے مئے چاگرد ء توکا پیش زمانگ ء سک باز بوتا، مرچاں انگا مردم ایجوکیشن ء بازیں چیزے تبدیلی آورتا، اصلاحات آورتا، گہتری آورتا، بلے کم عمری ء سر کنگ، کم عمری ء سر کنگ ء جنک ء صحت ء بارہ نہ سوچگ، آئی چوائس ء بارہ نہ سوچگ، آئی گچین کنگ ء بارہ نہ سوچگ، اور بچکیں چکے حوالہ ہمے وڑا۔ پدا کلائمیٹ چینج کہ استیں، آ چچو ارلی میرج ء سرا اثر بی یا ایشی اثرات آئی سرا چی بوت کناں۔ تو اے بابت ء ما مجلس کنیں۔ اے بابت ء مئے گوما ساڑیاں دو مہمان۔ مئے اولی مہمان انت کوثر جمالی۔ کوثر جمالی، وش اتک مراگش ء۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ شکر الحمدللہ۔ کوثر جمالی بنیادی طور سبجیکٹ اسپیشلسٹ ایں، بلے وومن امپاورمنٹ ء سرا، سماجی کارانی سرا کار کنگا ایں، اور کو فاؤنڈر ایں مدد بلوچستان ء حوالہ، کلائمیٹ چینج ء ایکسپرٹ ہوں ہستیں، اینڈ وومن رائٹ ایکٹیوسٹ ایں اور ایجوکیشنسٹ ایں۔ آئی مختلف شعبہ تو ما آئی ء تعلق چہ نصیر آباد ء ایں۔ تو ما کوثر جمالی ء گیشیں جست کنیں۔ شرپ داراں، ہمے وڑا مئے گوما دگہ واجہ ساڑی انت، شوکت زہری۔ واجہ شوکت زہری، وش اتک مراگش ء۔ طبیعت جوڑ ایں؟ شوکت زہری وت پبلک ہیلتھ ڈپارٹمنٹ ء کار کنگا ایں، و ایشی چہ علاوہ ایکسپرٹ ایں، کلائمیٹ چینج ایکسپرٹ ایں، و ایشی چہ علاوہ ڈیلیگیٹ آف کوپ 29 30، UNFCCC، social activist, technical advisor, IPRSDB۔ شرپ داراں، مختلفیں حوالہ انٹرنیشنل سطح ء آئی ء ایکسپرٹی و تجربہ و زانت ہستیں۔ تو ہمے موضوع سرا ما بحث و تران کنیں۔ بندات ء کوثر جان، ما ہمے گپا جنیں کہ اے چچو اہمیں مسئلہ بلوچستان سطح کہ یک کسان عمری ء سر کنگ جنک کے واسطہ، بچک کے واسطہ چچو نقصان دہ ایں، چچو اے معاملات گشیں۔ چائلڈ میرج یکے باز سیریس مسئلہ ایں۔ اگر ما ایشی ء بلوچستان حوالہ گوں گندوں تو وقتا کستیں بلوچستان چا مکران ڈیو چا کلیں گیشتر کستیں چائلڈ میرج بیاں اور اے تقریباً ریسرچ مطابق 24% ایں۔ اور ہمیش پدا کہ استیں مئے نصیر آباد ڈویژن کستیں ہماودا باز گیشتر چائلڈ میرج ایں اور ہمے پدا باز مزیں ریزنز ایں، وجوہات ایں۔ ہما تقریباً 22.4% ء گوں دومی نمبر چکیں اور سیمی نمبر ء کستیں مئے سبی ڈویژن ایں۔ تو مئے بلوچستان یک مزیں آبادی اے، تقریباً 75% آبادی مئے دیہاتیں چا رہگ ایں۔ اور دیہاتیں چا اے مسئلہ کستیں سیریس ایں۔ اور ایشی ء مئی پرچے کہ اے PhD ء تھیسز ء تو ما ایشی چکا کار کنگ آں۔ تو ہے دوران 2022 ء سیلاب اش پدا۔ تو وتی ایم فل تھیسز ہم موضوع سرا بوتا؟ جی ہاں۔ آئی سرحال چی بوتا؟ ہما مئی موضوع کستیں چائلڈ میرج افیکٹ سزا فیملی انسٹیٹیوشن چکا۔ تو ہمئی وجہ ہمئی ہمائی آؤٹ کم کارتگ ازنت ہے شک چکر میٹرنل ہیلتھ متاثر بیئنگیں، چیرگا کستیں فیملی انسٹیٹیوشن جوائیاں کارا نہ کنگیں۔ تو ہویش ازنتی کستیں نا وجوہات ایم فل ء۔ تو ہودا تقریباً مئی ہما تمام آبجیکٹیو فلفل نہ بیتگاں۔ تو ما وتی موضوع کستیں کنٹینیو کھدا اور نی ما مطلب PhD ادیشی ء کنگاں۔ تو اے 2022 ء سیلاب ء کستیں ما دیدا کہ استیں کلائمیٹ چینج ء چے افیکٹ ء کہ ہمئی وجہ اش اے ٹریگر کنگاں چائلڈ میرج ء اور ہما زیادہ بیدا پیشی اش۔ تو ما ہشی ار گندگ ء کوشش ء کنگاں ہوے شیں۔ اور کلائمیٹ چینج چی افیکٹ چی انت کہ؟ کلائمیٹ چینج افیکٹ ایشاں کہ مردم لائیولی ہڈ اشی ء گوں متاثر بیئنگیں، خاص کر پرچے کہ مئی موضوع نصیر آباد ء کسان ء تو ہودا کستیں 2022 ء سیلاب ء مسلسل ہور ایک باران بیدگاں، اشی وجہ اش استیں ٹوٹل علاقہ زیر آب ء مردم ء لوگ تقریباً 80% کستیں جعفر آباد، ضلع جعفر آباد ء من گوشاں کہ ہودا استیں لوگ مٹی اش ٹھیری آدا، ہما لوگ کمپلیٹلی تباہ بیدو شدگاں۔ مردم ء مال مویشی بیمار بیدا، زمین زیر آب ء، فصل تباہ بیدا، تو ظاہر ہے ورگ چرگ واسطہ مردم ء گرا ہچ نہ یا مردم لنگھڑ ء دا۔ تو نتیجتاً رواجیں اشی ء گوں اثر ہیں، لیکن مردم لنگڑ بنت سر کنگ ء نا؟ بالکل، اشی یکی وجہ ہے، ما چونکہ فیلڈ ء شدگاں مردمان انٹرویو کدوں، تو ہے نتیجہ درکت کہ بھئی مئے گورا ورگ ء کنا ہچ نہ یا، ما ویاج استیں سود چکا بیج اور کھاد ء گروں، بھاڑ ء گروں، ہما تو بے تباہ بیدہ، مئے فصل ہنے، ظاہر ہے ما ورگ ء واسطہ چے کنوں؟ گڑا ہما کسائیں عمر ء خاص طور کدو لو سوشیو اکنامک اسٹیٹس والا ہما کہ فارمر آں، ہمائیں کہ 5 ایکڑ اش گھٹ زمین ءَ کستیں، کمیں زمین ءَ، راہکی گوشنتی عام ہمادی لوکل زبان ءَ یا فارمنگ، ٹیننٹ فارمنگ ایں، تو ہما ہورش کستیں چے کنغ ءَ۔ تو ظاہر ہے ہمائیں فصل کہ پیدا نہ بیدا آئیں گڑا ورغ ءِ دوئی ہچ نیا طریقہ، مطلب کہ ہما دوئی سورس نیا کوپنگ میکانزم طور۔ اور گورنمنٹ طرف اشت استیں، مطلب امداد آکتا کو کمیں ٹائم ءَ کنا، زیادہ ٹائم کنا نیا۔ تو آر وہی ہے ریسورسز ہیں، ایز اے کوپنگ میکانزم دوئی آئیں گڑا ہچ ذریعہ نیا، مال مویشی دائیں مڑتا یا کمیں نے بہا چا شدو۔ تو ہما کسان چا مطلب اے زیادہ آبزرو ایبل کہ ہما ہاں کستیں ودی جنکیں کسائیں عمر چا سیر یکے وجہ ہے شدی سوشل انسیکیورٹی یا اکنامک انسیکیورٹی دی وجوہات۔ لازمی اے اثرات وتی جاگہ ہستاں، غریبی، نزگاری، پرتے چک ایجوکیشن ءَ چہ دور باں، تعلیم ءَ چہ دور باں، شعور یافتہ نہ باں، تو لازم زندگی توکا آہانی پلاننگ و منصوبہ بندی و پیش بندی نہ بی، زندگی آؤکیں وقت ءِ بارہ فکر نہ کناں، تو ہمے خاطرہ بازیں جیڑہ دیما کہاں یا بازیں انچیں فیصلہ کنگ باں کہ آ تو لازم پہ مجبوری کنگ باں، پہ لاچاری کنگ باں۔ شوکت زہری تو وتی مختلفیں حوالہ، وتی کارانی حوالہ، وتی انٹرنیشنل ایکسپوژر ہم باز بوتا، تو مارا اے حوالہ سرپدی دے و پدا کلائمیٹ چینج ارلی میرج سرا چہ بڑے اثرے دور دا۔ یا بلے تو تی ایکسپوژر۔ جی۔ منتوار، زاہد صاحب، تئی منتوار تو مر لوٹائیں تو مروچی مر شرف داتا، مانو ڈاکٹر صاحب۔ باقی گپ ایشی کہ منی بیک گراؤنڈ ایشی من Government of Balochistan Health Department as a public health specialist, senior public health specialist کارا۔ اپارٹ آف these, منی کہ استے من کہ استے کلائمیٹ چینج اور پلس سوشل ایکٹیوسٹ گلوبلی من کار کنگا۔ منی کہ استے بیک گراؤنڈ ڈائیورسڈ ہے۔ من مختلف سیکٹرز آنی سرا منی کار ہستاں۔ منی بلیو ہمیشی کہ ملٹی سیکٹوریل جب تک تو ایفرٹس نہ کنے تو سسٹینیبل چینج آت نہ کنے۔ تو منی کہ استے نیشنل انٹرنیشنل ایکسپرٹیز ہستے ایشی توکا، جیسے میڈم گوشتا کہ لاسٹ لائک بلوچستان اگر دنیا تو بچار دنیا کہ استے یک نوکیں جیڑہ توکا پستا ہے۔ نوکیں جیڑہ، نوکیں جنجال کہ استے کلائمیٹ چینج ءِ تھرو پورا دنیا ایشی سرا سفر کنگا ہے۔ آئی کہ استے مختلف فیکٹرز ہیں۔ آئی توکا بلائیں کہ ملک ممالک متاثر اور پرٹیکولرلی ہمیں ملک پاکستان، پاکستان آئی توکا متاثر ہے۔ آلدو پاکستان کنٹریبیوشن کلائمیٹ توکا نہ ہونے کے برابر ہے، مگر پھر بھی پاکستان از سفرنگ۔ اور پاکستان توکا اگر ہم بلوچستان بچارا، Balochistan is a vulnerable province in terms of climate change اور پلس ارلی چائلڈ من کائیں میرج سرا۔ بلوچستان توکا کہ استے ٹائم ہما کہ استے ڈیزاسٹر پرون پروونس توکا۔ بلوچستان کہ استے یک نیمگا ڈکال فیس کنگا ہے تو یک نیمگا فلڈ فیس کنگا ہے، دومی نیمگا کہ استے قحط ہے، سیمی نیمگا کہ استے وبا ہے، بیماریانی شکلا۔ تو بلوچستان ارتھ کوئک، بلوچستان ڈائنامکس بالکل باقی صوبہ، بلکہ من سمجھے کہ ریجن توکا ڈفرنٹ ہے۔ تو آئی وجہ چی کہ ادارے آئی ڈائریکٹلی افیکٹ کہ استا چے سرا بیاں، چے گوش گئے تھے انسانی مینٹل ہیلتھ سرا بیاں اور کلائمیٹ چینج کہ استا سیریس ایشو بیاں۔ اچھا، اما کہاں انو کہ استے ارلی چائلڈ میرج سرا، بچار اے کہ استے یک فنامنا ہے، تمام ممالکانی توکا بوتگا، بلے ہما ممالک کہ استے ایجوکیشن توکا وتی کہ استے لوہ منوائن تا ای چیز جا ریڈیوس کتگا کہ بھئی ساری ہاروس دے زاگانی چکانی ساری میل فیمیل۔ اور بلوچستان توکا اسپیشلی بلوچ سماج توکا ہمیں کہ استے ہما جوائنٹ فیملیز بیتگا، ہمیں کہ استے گزر بسر، مطلب ہما نومیڈ ٹائپ مائیگریشن کتا سیزنل، یک سیزن ادا بوتگا، دومی سیزن اودا۔ ہمیں دوران کہ استے، ہمیں دوران کہ استے باقاعدہ چے کنگا بوتگا۔ مردم کہ استے یک نیمگا سردی ءَ بوتگ تو گرمی ءَ دگہ جاگہ شتگ تو اے دوران کہ استے باز زیادہ مردمانی کہ استے ہمے جاگہ زاگ پیدا بوتگ تو کسانی ءَ کہ استے زاگان باقاعدہ سانگ داتگ ءَ، آ گوشی بھئی اے کہ استے جنکے تو منی نام ءَ، بچکے تو آئی نام ءَ۔ اے چہ ارلی چائلڈ ایج دوران ایشانی چہ آروس داتگ ءَ۔ اے کہ استے مئے کرا بلائیں پریکٹس بوتگ ءَ۔ بلے انو کہ استے ایشی افیکٹس چے واں، ایشی کہ استے مینٹل ہیلتھ ءِ سرا اور پلس کہ استے کلائمیٹ ایشی توکا کون چون انفلوئنس کا۔ بچار یک زاگے آئی ءَ کہ استے مینٹلی اور فزیکلی آ کہ استے میچور نہ۔ آ زاگ ءَ کہ استے تو ساری آئی عمر ءَ ساری ءَ کہ استے تو آئی یک چیزے واسطہ تیار کنے اور یک انچو جنجال توکا آئی ءَ تو مان دے کہ آ کہ استے زندگی بھر آئی ءَ ہمیں جنجال گون چلائنگی ہے۔ تو اے کہ استے چائلڈ جب آ کہ استے فزیکلی، مینٹلی اور فائنانشلی، اکنامیکلی تیار نہ تو آئی ءَ ہاروس دے تو آئی ءِ کہ استے ایڈورس افیکٹ ایشا کہ ہیلتھ ءِ توکا ہما دو اسپیکٹس ءَ گوشاں۔ یک کہ استے آئی ءِ ہما گوشاں کلینیکل اور دومی کہ استے پریونٹیو۔ تو کلینیکل سائیڈ ءَ کہ استے آ اگر فار ایگزامپل فزیکلی میچور نہ، آ کہ استے فزیکلی فٹ نہ اور آ کہ استے آئی بعد زاگ پیدا کنگی ہے، لوگ ءَ چلائنگی ہے، لوگ ءَ کہ استے ورا سنبھالگی ہے، تو آئی واسطہ مینٹلی فزیکلی فٹ نہ تو آئی کہ استے ہما زاگ ءَ پیدا کنگ واسطہ آئی کرا سکت نہ بی۔ جب آ فزیکلی آئی کرا سکت نہ بی تو ظاہر ہے الٹیمیٹلی I effect کسے ڈائریکٹ آئی مینٹل ہیلتھ سر روا۔ کہ من کسانے بوت، منی کسے وانگے ٹائم بوتا، منی کسے گردگے ٹائم بوتا، انو کسے منا اے ذمہ داری داتگا اور بلاہیں ذمہ داری آ کہ زندگی بارو ہے۔ تو آ کسے فزیکل ہیلتھ کسے ڈائریکٹ آئی ذہنی ہیلتھ سر افیکٹ کا۔ تو ہمیں افیکٹ کسے دو اسپیکٹ ہے۔ یک کسے فار ایگزامپل I ظاہر ہے اگر جب آئی زاگ بوتگا بیفور ارلی میرج توکا تو آئی پراپرلی اسپتال یا پراپرلی آئی ٹریٹمنٹ نہ رستا۔ تو یک تو فیکٹر ہمیش کہ بھائی آ کسے اگر ہم نصیر آباد یا ما مثال دورا یا ما یہ تئی دالبندین رخشان ڈویژن یا ایوب ڈویژن بدورا، مردمانی کسے ادا درسانی کسے اکنامیکل ڈیپینڈنسی کسے تئی ایگریکلچر اور لائیو اسٹاک ہے۔ تو ادا کسے قحط پچھلے 8 سے 10 سال مثال چل گئے، آئی کرا کسے ورگی واسطہ چیز نہیں، تو آئی کسے تو آروس دادے، آئی بعد کسے آئی آروس بعد ظاہر ہے آئی زندگی بنائینگی، آئی اولاد پیدا کنگی، تو 9 ماہ کسے آئی وتی زاگا لاپ ایر کنگی یا فزیکل وت فٹ نہیں۔ ہمیں زاگا آئی کسے برگی، آئی ورگ لوٹی، ظاہر ہے وت بھی وتی واسطہ اور پلس زاگے واسطہ، تاکہ آئی امیونٹی بلڈ اپ بھی، آئی کسے ہیلتھ کنڈیشن بہتر بہ۔ تو ہمیں دوران آئی پراپرلی ٹریٹمنٹ نہ رسی، آئی کسے کوالٹی آف کیئر نہ رسی، اسپتال کرا شت نہ کا، آئی وجہ ایشی کہ آئی کرا فائنانشلی کنٹریبیوشن نہ ہے، آئی کرا کسے آئی مرد فار ایگزامپل اگر زمیندار بوتا یا فارمر بوتا یا فار ایگزامپل ادا بزگری کتا، نو وا فلڈ وجہ کسے آئی درا ہما کہ سورس آف انکم بو، آ درا ختم بوتگ۔ تو آئی پراپرلی چیک اپ ٹائم سرا نہ بوت تو آ کسے میٹرنل ہیلتھ آئی افیکٹ کا، آ کسے آئی پراپرلی ڈیلیوری یا ہما زاگ پیدا کنگی یک شر ویل ٹرینڈ چیک را اسکلڈ برتھ اٹینڈنٹ کرا شت نہ کا، پرچا زر لوٹی۔ اگر آئی کرا شتگ، اگر نہ شتگ تو ظاہر ہے اگر آ زاگ پیدا کو تو یک تو زاگ کمزور بھی، دومی آئی وتی فزیکلی کسے آ کمزور بھی۔ ہنو ہمیں کمزوری کسے آئی زاگ سرا بھی اثر انداز کا، نیوٹریشن توکا، اور پلس آئی وتی چے سرا، صحت سرا اثر انداز کا۔ تو ہمیں کسے کمزوری، ہمیں کسے لاگری آئی وتی زاگا اور وتی ذات گون ایشی دیما بری، تو ظاہر ہے آئی کسے افیکٹ آئی ذہن سرا۔ جی واجہ، باز جوان، ہمیں نقطہ دیما ہو، گیشیں جست کنیں شوکت زہری۔ تو ہمیں وڑا لازم ایشی میڈیکلی نقصانات کہ انچو کشکا مینٹل ہیلتھ سرا ہم کپی، فزیکلی ہم کپی، او ایشی ہمراہی تو لازم انچیں فیصلہ کم عمری بھی تو زمانہ گوزی، وقت گوزی تو لازم آئی حوالہ پدا میچورٹی بھی تو آ وتی جاگہ ہم بھی پدا آئی چک ءِ ذمہ داری زیادہ بی کہ چک وت چکے، پدا دگہ چکے ودی بکا یا سوریا گوں انگیج بیت، آ لوگ ءِ ذمہ داری، معاشی برڈن، تو اوورآل بوگا ایں۔ بلے ما ہمے سرپد بیں کہ ناوانندگی وجہ بوتا، مرچی ایجوکیشن دیما شتا، مرچی تبدیلی باز اتکا، بلے انگا مئے سوسائٹی توکا اے چیز ہستاں۔ باز مردم سیر و ازگاریں مردماں، آبادیں مردم آ لوٹاں وتی چکاں کم عمرے سور بدیاں، تو لازم آ بکیں افورڈ کت کناں، بلے آہانی اے چیز متاثر بنت نہ بنت، تعلیمی سوالے۔ و سر بازیں مردمانی سیر و ازگاریں مردماں، آ شمارا معاشی حوالہ مضبوط ایں، ما افورڈ کت کنیں۔ تو چوشے اے وڑیں مردم اگاں سور بکا، ایشاں ہم نیگیٹو اثرات بنت خیالا؟ ہاں، بالکل بھی ہے۔ ایشی ءَ پرچے کہ اگر ما گندوں کہ یک خاص کر کو ما استیں چیارا جنکی چکار استیں، ہما استاں، ہما فوکس ءَ کہ ہمیں ہے اگر تو 18 ایئرز اش پیشا اگر شا سیر کریں تو نہ آئی جسمانی طور مکمل ہیں، یعنی جسم مکمل ہیں بایولوجیکلی، نہ آ مینٹلی طور فٹ ہے، میچور ہیں اینف کہ ہما سیر ہمیں بھی، ہما بری لوگے سنبھالی، ذمہ داری، مطلب سیر یکے سوشل کانٹریکٹ ہے۔ ہما کانٹریکٹ وچا ہما دوئیں پارٹیاں ہیکر سمجھ بیو کپی، میچورٹی بیو کپی کہ ہما یکے نوغی خاندان شروع کرگا رہا۔ ہم یار اولاد پیدا کنگی، ہما اولاد تعلیم و تربیت کنگی۔ صرف ہوید ضروری نہیں کہ بھئی اگر ہمیں یہ مطلب ساس سسر ہما استاں، بچک ہے، پیسہ والا ہما تو ہم بچے سیرا کنا۔ لیکن اگر جنک کم عمرے تو ہمیں یہ ایکر سمجھ ہی نہیں نی۔ ہما بروی یکے نوغیں لوگے چا، یکے نوغیں ماحولے چا، یکے فیملی ءَ رن کت۔ یکے تو ہمیں یہ ودی، مطلب اگر ارلی پریگننسیز بھی ہیں، ہمیں یہ صحت متاثر بھی ہیں، فزیکل ہیلتھ، مینٹل ہیلتھ ہمیں یہ متاثر بھی ہیں، ایموشنلی متاثر بھی ہیں، ہمیں یہ لیب ہے عمرے۔ ما گوشوں بلوچی ءَ کسے ایشی لیب عمرے، ہمیں چہ ایشی سور بھی تو آئی ءَ ہچ سمجھ نہیں۔ اور چکت متاثر بھی ہے، لازمی اگر ماں کستیں فزیکلی فٹ نہیں، ہمے ہما لیول ءَ نئے پچ دیا، بہتر تو ڈاکٹر صاحب ایشی بارو ءَ شر میڈیکل پوائنٹ آف ویو ءَ گوشی، تو ظاہر ہے اولاد پیدا بی، ہمان استیں ایب نارمل پیدا بی، ہمے ویٹ صحیح نہ بی چک ہے، ہمے صحیح تعلیم و تربیت نہ بی، ہمے ہمان کریں کیئر نہ بی، پرچے آ تو یکی چکیں ود۔ چک چک ہرچے سنبھالی، ما بلوچی گوشن چک چک ہرچے سنبھالی۔ تو ما سمجھاں کہ ڈاکٹر صاحب ایشی بارو استیں وزیر رائے ادا بہتر ہیں۔ فزیکل ہیلتھ بارو، میڈیکل حوالہ آ۔ بالکل۔ اس تو کو بچار، جیسے میڈم گوشتگا، ایک استے، تو جب مینٹلی اور فزیکلی میچور نہ تو فٹ نہ۔ تو جب فٹ نہ تو کہ استے زاگ جب تو وت لاغر ہے، کمزور ہے، تو چون زاگ ہیلدی پیدا کت کنے؟ ظاہر ہے زاگ تو پیدا بی آ بی تے کہ استے مال نرش بی۔ تو ہم میڈیکل گوشا کہ ہمیں کہ استے زاگ پیدا بے یا تو اسٹنٹنگ بے یا تو ویسٹنگ بے، ٹھیک ہے؟ تو یہ دوئیں کہ استے فیکٹرز کہ استے زاگ افیکٹ کنا، یک کہ استے زاگ لاغر بی مینٹلی یا کہ استے ایک اسٹرانگ نہ بی، آئی آئی کیو لیول باز کمپرومائزڈ بی، یا کہ استے ڈیسیژن زرت نہ کا، آ زاگ کہ استے ٹائملی چیزاں توکا پارٹیسپیٹ کت نہ کا، اور آئی واسطہ کہ استے آ زاگ کہ استے وتی ہر کوشش کا، ہر جاگہ کہ استے تی سرکلز توکا وتی ہر کٹ آف کا، پرچا کہ استے فزیکلی اور مینٹلی آ فٹ نہ۔ تو آئی کہ استے بہلو، چے فزیکلی ہمیشہ کہ بھئی زاگ واسطہ کہ استے تو یک ماتے آئی کہ استے ڈیورنگ پریگننسی آئی کہ استے اینٹی نیٹل کیئر سے، ایٹ لیسٹ سے آئی چیک اپ ترا ضروری کنگی۔ انو کہ استے یک غریب نے آئی سے چیک اپ صحیح نہ بوتگا اور آئی کہ استے ایٹ لیسٹ لوگ ورگ آئی ٹائملی شر رستگا، آ بھی نہ آئی نہ رستگا۔ زاگ پیدا بوتا، زاگا کہ استے ہما بنیادی بریسٹ فیڈنگ کہ استے ایکسکلوسیو بریسٹ فیڈنگ آئی نہ رست، پرچا کہ مات جب وت کمزورے، مات وت لاگرے اور آ مات کہ استے اسپتال ڈیلیوری کنی بوتا، لوگ کتگا۔ تو آئی کہ استے افیکٹ ظاہر ہے ضرور فزیکلی بے زاگے فزیکل ہیلتھ سرا، آئی کیو لیول اور پلس کہ استے زاگے دگہ جنجالن توکا آئی کہ استے باز اثر انداز بی۔ باز جوان۔ جی شرف دارا، یک ما کلامی نیمگا رویں کہ محرم روچا تو یہ حوالہ کلامی مارا اشکنائینی تو پدا مجلس دیما بریں۔ او نی رنگی بادشاہ، یہ نی مارے تئی نگاہ، او نی گشتاگاں مدا، یہ مسانی صدا، او تو جانے پر گناہ، او اشتے اکرامی۔ یہ نی پیدا بیت سا، او نی داتہ جا پجا، یہ ترندیں موتڈا، او نی چراگیں سپاہ، او لکھوں تاں سرامی۔ او نی روں گر کھیں گرا، یہ نی گواکیں نادرا، او نی کولی دفترا، یہ تو تورا بشرا، او تو فیلا منگرا، او گیراروں ترامی۔ اے تو پاکیں پرورا، او نی دوستیں دلبرا، اے تو رکھیں سربرا، ایش اندوہیں جرا، او اللہ اکبریں۔ اے تو محمد بے گریں، با مہکو میں بھریں۔ او نی ودی تھا بجاد، یہ نی ٹھگی بی زباد، او نی لنڈی اے لماد، یہ تو بریں بے سناد، او نی پھریں تھے نماد، او عاجز علاج میر۔ اے تو جولانیں جہاز، او نی لاپو اے نراز، اے تو زڑتھے چلمناز، او نی کتھے اور مواس، او بدبوئی بناس میر۔ اے تر شیطان اے لگیں، باتی زاگا کھے لگیں۔ او نی زاگا کھے لگیں، یہ تی پوچھا پو لگیں، یہ تی کلفا کھو لگیں، یہ تر چوشیں کار رکھاں، او نی شیطان یا رکھاں، او لاگا زوا رکھاں میر۔ اے نی رولی گا رکھاں، او نی کنگالیں گژور، اے تو حیرانیں لگور، او نی ٹانڈیاں مسور، او وارتھو بیس کور میر۔ یہ تی آکانی ٹکور، با مدی میں خاک گور۔ او نی اشکو آتکگے، یہ نی تھا گور روے، او نی توتائی لوے، یہ تر گواتیں یا شوے، او نی گنتی نے تھوے، او چھرے تے سغر میر۔ اے تو ماناد کے حشر، او نی تھو سا جان اجر، اے تے ٹڑکی تھے جگر، او نی نئے نئے آ خبر، او گوانکیں نے قبر میر۔ اے تو بندہ پہ نظر، با مچھماں پٹ چھر۔ او نی جیہی نا نفر، اے نی جیہی نی تخار، او نی بازاں زیم مار، اے تہ درداں نندنار، او نی دراں مئے تھوار، او راستیں ڈس و پار میر۔ اے تو بھائیں تھے کشار، او نی ٹوہو بی گزار، اے تھی ملکا وارت جھار، او نی پٹی ء شکار، او رندیں تھے زوار میر۔ اے تر بھوریں نی مزار، با منیلی تھے کہار۔ او نی بیایاں برات یار، اے نی گریاں ماس و گوار، او نی زیراں تھے ددار، اے ترداری تھے ڈگار، اے تہ کھئے دے رے خبار، او بڑزا گن زمار میر۔ اے می اللہ بردبار، او می محمد دین یار، اے تہ سب کچھ ہے بشار، اے کہ سب کچھ ہے بشار۔ جی شرپ داراں، یک رندے پدا وش اتکے۔ گپ مجلس بوگا ایں چائلڈ میرج حوالہ، گوں من نشتہ کوثر جمالی، شوکت زہری۔ تو ما یہ گیشیں گپ جنیں، پرچہ کہ یک جیڑہ تو ایشی بابت الم ء سماجی حوالہ، معاشی حوالہ ہوں آئی افیکٹس باں۔ تو وت کوثر جمالی سوشالوجی ء اسٹوڈنٹ ایں، آ پی ایچ ڈی کنگا ایں، تو آ سوشل حوالہ آئی اثرا چی بوت کنت کرم؟ سماجی وجوہاتاں اگر ما ایشی ء گندوں تو مئے گورا آواں کہ ولنریبل پاپولیشن ایں۔ ہمائی چا ہے ایشیں کہ ہما ولنریبل پاپولیشن کستے، بدی جنکیں کسان میرا سیرا دے۔ ہاں۔ مطلب، ہماہیں معاشی وجوہات دستاں، رواج دستیں، کمیں غلط انٹرپریٹیشن دین ء دستیں، مذہب حوالہ ہاں۔ گو، ما پیشا مئے یکے ہے گفتگو ہے انفارمل بیدغا تو ہے ہی استا ہاں۔ کہ عام، ہودا کلچر لوکلی اگر ما گندو بلوچستان ہے، ہما کہ رورل آبادی ہمیں چا، تو آ پیرنٹس اکثر گوشگاں، اگر ما ایشی ء مس انٹرپریٹیشن ء دین ء گوشاں، ہما دین اسلام ء گا، تو ہما ایشیں کہ آہیں چک ء فرسٹ پیریڈ کو بناواں، تو آ گوشگاں بس اے چک مزن بیدا، اے بالغ بیدا۔ ہاں۔ اور ایشی اش پدا کستیں اگر ما ایشی ء زیادہ منتھ یا زیادہ سالیں تائیں ندارے دیں اور ایشی ء سور نکو دیں، تو اے ایشی ء ننگ ورگ اور مئے ننگ ورگ حرام ہے۔ ہاں۔ لیکن عام اے مطلب پریکٹس ہے۔ Bad practice. Bad practice ہیں۔ اور مک وتی ریسرچ دوران مردم اش کویسچن کتگ کہ بھئی شا چے وجہ اش کستیں وتی جنکیں جلدی سیرا کنے یا ہاں۔ ان ہیلدی بیاں تو آ یکے پوائنٹ بنا ہے گوشتا۔ ہمے وجہ اش۔ اور دگہ پوائنٹ ایشی ایش ہیں کہ آ وتی جنکیں سورا جلدی ایشی وجہ اشت کنگا ہاں۔ کہ آ سوشلی انسیکیور بیگا۔ پرچہ کہ موسٹلی لائیولیہڈ گو تعلق ہیں، فارمنگ بیدھا، لائیو سٹاک بیدھا، چک مال ء چارنگ ء واسطہ آ روگاں، فارمنگ ء واسطہ درا روگاں، وتی گسش درا، لوگش درا۔ ہاں۔ تو آہر ہے بھی ہیں کہ مطلب مئے چک ہر کسے کوئی نقصان نہ دا، ہاں۔ کوئی ہیراسمنٹ نہ بی، ہرگیں ایشو نہ بی، تو آہر سیکیور کھنگ ء واسطہ دستیں یکے مطلب